مردم شتگاں، او ما شتگیں۔ ہاں۔ ہرے گوں تار والا اتکگیں، بارڈر مارڈر کو۔ بی دگرے، آ دگرے، درستاں کنگاں، وتی گنجائش اپ کنگاں۔ اچھا، گلیں راج، ما ہمیش روگانوں حاجی کرا۔ ادا حاجی کرا یک مہمانے، ما چونیں مہمانے، چیئے واسطہ حاجی کرا اتکا۔ انشاءاللہ ما ادا سر بی، گڑا شمارا ای ندارگا پیش داری اور مردمانی گوما ملاقات کنانی، شما چاراں وے۔ راج، ہمیش ما حاجی کرا سر بوتگیں۔ انو ادا مہمانے ہستیں، ادا واجہ حاجی عثمان ادا لوگا۔ ما اے مہمان ء گوما رویں گند و نند کئیں۔ شما تا آخر مئے گوما ہمراہداری بکنے۔ باریں اے مہمان چونیں مہمانے اور ایشی گوما گند و نند چونیں گند و نند بی، چونیں گپ و رپ بی، شما تا آخر مئے گوما ہمراہداری بکنے۔ شما چاراں بی۔ اچھا، گلیں راج، مرچی منی کرا ادا نشتہ واجہ مدیان، حاجی محمد عثمان ء، اور اے دیما محمد اسلم، اے واجہ مندے گیں، مندے کوان بازار نشتہ، واجہ ہر ہم جست پرس کنی، واجہ ہمیں جست پرسانی انشاءاللہ پسو داں۔ اچھا، واجہ محمد اسلم، پتے نام کئے ہیں؟ لال بخش۔ تو وتی بن پیرک چنچو زانے؟ بن پیرک ما باز یعنی پتے، لال بخش پتے نام کئے ہیں؟ نواب ہے یا۔ نواب ہے۔ نواب کینگی۔ نواب کینگی، کینگی ہے۔ کینگی ہوں نزان، باز بھی من چ نزاناں۔ شما مندے کوان دمگا نشتگے؟ مند بلو۔ مند بلوا۔ جی ہو۔ تو رستگے تی پت، تی پیرک سجے مند بلوے بوتگا؟ ما ہو مند بلوے بوتگا۔ شمے پیداش بھی مند بلوے؟ ہاں، میں پیداش میں پیرو ہموتے گا دا۔ پیرکو مزن دا ہموتے گا منتے گا۔ ہاں۔ تو جگہ ہے، ڈلسر مان۔ اچھا، اچھا۔ السلام علیکم۔ مدین، آ ٹائم واجہ مولا بخش بوتا، شمے بازار توکا بوتا۔ و آ ٹائم شما سہولت بوتگے یا کہ انگے وقتا؟ ساری واجہ۔ ہاں۔ ہاں، گڑا چی شما بر تو دو تین گپاں بجاں ہوتی، ہما وقتا چی انگے گپاں بجاں؟ میں سر تو منائے ما کتا، میں آئی را پورا کنائیں تا۔ سرکاری بارا مردمانی وتی گریبی ءَ پیش کتا، مئے گریبی پیش کتا، انو ہچ بوگا نہ۔ وتی گریبی ءَ چیزاں مئے تو اتکا، مئے بی دگری، آ دگری، درستاں کنگا، وتی گنجائش اپ کنگا، بلے آئی وڑا کت نہ کناں۔ ہاں، مرد وڑا۔ آ مرد وڑا۔ گڑا آ مرد کہ آ ٹائم کہ شمے مستر بوتا، شما یک توارے پہ کتے، شما سجے مردم حاضر سجے مردم حاضر بوتگ۔ بازار تو۔ تا سجے بازار مردم حاضر بوتگ۔ آئی کار چیزا مدد بوتگ۔ مردمی درو لوٹائینتگ، مچیں روچاں آورتگ مارا۔ اوٹی ءَ بارا کل گپے، گپی خبرے بوتگ، گائی اللہ تا غریبے امیر درست یک کتگ۔ بلوچ ملک تہ آپ سرا بارہ بوتا، گوشتی ساری ہستے غریباں آپ بدیے، رند شما گندے آپ برے۔ آئی انچیں کار کتا، واجہ سسی بوتا، پارٹی چو ہمے چوک ءَ کان ٹانکیا، مئے غریبانی ہم بیا ہم گوں ٹانکی سرا۔ شما بارے اودا ٹانکیا وتی واسطہ بندے، غریب بلی دستور نہ میرا۔ اے وڑا مکنے۔ آئی بزن پورے سید برابر کتا، مارا چین کتا۔ انو ہر یکی وتی چینا نی مارا شاباز ور میرا با۔ انو آپا مارا دیگائیں۔ کل پہ لوگ، لوگا رسینگائیں، کل پہ کاروبار کنگائیں۔ آئی وتی کار کتا، آو کتا۔ تو چیزی بوتا، چیزی نہ بوتا، بلے اے مردم پورا کنگائیں۔ اے گنجائش مارا وتی پوری داشتی۔ اے وتا غریبی چی ہمیشی میں، مارا غریبی تاوانا کن، اور اسپتال یا ڈاکٹر یا بات کو آئی ہم برتا۔ وہد نو وہد مام جانی، وتی کان کو۔ بلے آئی وار کت نہ کنگا، ہاں، پرچا ردا نشتا، ما اودا دستا ہیں، دستے ہبر، ادے ہبری پدا پرک نا۔ وہد مہراب رو تو کہتے، میں دے گوشداری کن، اے چوکی مردمے بیمار بی، نا سلامتی بی، آئی آ، اے کارا کنگا ہیں۔ ما آئی رمضان ایر نہ جنی ہفتے واسطہ۔ مئے بارا، مئے کارا کنگا ہیں، وت میرا۔ غریبانی تاوانا کنگا ہیں، مئے کلے کو ما میرے، مارا کپن حق کنگا ہیں۔ مئے تاوانا بر دان کی، آرت کی، چکر کی دن کو، اے بات جسا کنگا ہیں مارا۔ بلے اے ہبر مئے درستیں تمنا پورا بوتگ۔ من اے بگوش کہ آ ٹائم ءَ شما کہ بلو ءَ پیداک بوتگے، بلو چونیں بلوے بوتا؟ آ ٹائم ءَ کہ تو 12 سال، 13 سال بوتگے۔ آ بلو، بلو آ برابریں بلوے بوتا۔ مثال ءَ ہاودا مردم چے روزگار کتا؟ آنی روزگار چے بوتا بلوے مردمانی گوما؟ پیسرا ہمے مچ بیتگاں، چیز بیتگاں، ڈگار بیتگاں۔ ہم آ بلو آ اسپست کشتگاں، چیزے ہم ڈگار مگار بیتگاں۔ ہمے پل بیتگاں، یعنی کہ ہمے چی، ہمے کاروبار بوتا۔ اچھا، شمے کرا وہ بارڈر نزدیک ہیں ایران ہے؟ نزدیک اشتر مشتر گونتگے۔ ہما ٹائم اشتر گومتا نا؟ آؤ۔ کاروبار ایران چے کتا؟ آؤ، زیادہ نہ بیتا گاڑی ماڑی۔ تئی پتے زیاں، پیرکے زیاں چے کار کتا گڑا آ ٹائم با؟ مئے پیرکو، مئے پیرو، پت پیرکو ہمے چی کار کتا، ہمے ڈگار کشتگے، ہمے گلہ کشتگے، انچی چیزے کار کتا۔ اے گڑا من ہمے ایران ءَ نشتگ، سامان مامان انگو گوشتے سر کاربار کتگ نہ کتگ کہ تو؟ گوشتے کاربار کتگ، دکانی پتا پتا بیتگ من پدا۔ دکانی بوتگی؟ ہاں، دکانی پتا سامان واٹی تربتا۔ پرچونی دکان بوتا؟ اینا میں کمبل، قالین، بسکوٹ، مسکوٹ، ہاں۔ انچی چیز۔ تئی پتا ایران چیزیں کہ سامان ہاں، بوتگے۔ تئی پتا چلائینتا؟ جی ہو۔ گڑا یہ دکان کہ تئی پت ودے کہ بیران بو پدا تو گڑا وتی دکان ءَ را میں؟ دکان میں ناکو ہوں تو ناکو پدا بند کشو، کراچی مراچی ہم کشو۔ اچھا۔ زمان ٹرانسپورٹ پچ کتگی۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ پیسے کاروبار ہمیں بیتا، ہمیں بارڈر کاروبار بیتا، میں مانی گوشت کتا چما۔ یعنی مردم آ ٹائم کہ ودے کہ گاڑی نہ بوتا، تئی پتے زی ٹائم نا، جی۔ مردماں سامان مامان بلوا تا مندا، یعنی شتگاں ایران ءَ سامان۔ او گاڑی اشتر سر، اشتر سر آرتگاں تے، او اشتر سر آرتگاں۔ چو آ ٹائم بارڈر چو پچ بوتا؟ پچ بیتا، او بالکل پچ بیتا، چو برو اجازت بیتا۔ یعنی دوست موست نہ بیتا یعنی کہ۔ مردم بھی شتا؟ مردم شتگاں، او مو شتگیں۔ ہاں۔ ارے گوں تا ہر والا آتکگیں، بارڈر مارڈر کو مو چیزے بوتا۔ ما سگریٹ میگریٹ وقتا۔ ہاں۔ تو بھی وش شتگے؟ ما شتگاں بارڈر دی میری گا شتگاں با۔ تہا پورا ہیں، ہاں۔ چابار ما بر شتگے ہاں؟ چابار جی شتگاں۔ ہاں، اچھا، اچھا۔ چابار ایران شہرا۔ صحیح۔ بلے ہچ ما جست پرس نہ کتگ مارا۔ ہاں۔ نی، نی مارا اوشتگا نہ نا۔ نو، نوگیں ٹیما اوشتگ نہ تی راست۔ یا شی کوڈان مردم کو کہ واجہ مولا بخش کو کہ دنیا جتا، مارا سک افسوزی بوتا۔ ہاں۔ او ما اسی ما آبری چارتا، انی چارتا پو ما دیرگار کتا۔ ہاں۔ تو یہ بار چی شے؟ یہ بار صحیح گوشتی۔ ہاں۔ او یہ گپ برابر۔ نہ، کڈانا واجکار ہم بوتا، ہاں، بوتا، اگر مولا بخش کے چے فکر بوتا چا؟ ہاں، بس آئی شر کار کتا نا۔ اچھا، نہ کتا، یا کتا۔ ہمیں بارہ راستہ میں سے گپ جتا۔ بلے، بلے۔ جی، جی، کت نہ۔ انی شمئے ملک ءِ چیزی کشگی بوتا، اینگو بوتا، شمئے چی مدد کتا؟ میرا بڑے مردان مانی داتا، تو می داتا، میں ٹریکٹری چیزے بوتا، کہ مارا داری چیزے بوتا، جو گوشتی بگلے بوتا، ٹریکٹری بوتا، ٹریکٹر آورت کہ میں ملکی کسانی تک، پر دات کہ ماسٹر بوڑی آت مارا، بلے ٹریکٹر سرا، ایا گنجائش کتا، کر مارا آکے ہم داتا۔ میں بس مارا چی کتا گوں۔ اے وتی چیزی کت نہ کنا، آگے کتا۔ شمئے واسطہ ٹریکٹر و توم داتا ہو؟ ہاں، ہاں، توم داتا، ٹریکٹر داتا، یہ وتی درستیں گنجائش کتا۔ تنا وقت مردم نہ داتگی؟ ہاں، ہم ہرتے کہ، ہرتے کہ وائس بوتا یا گوشتگی، داتگی دک کارکا، دک وکا، دک تولگیا، کنڈانا، کودئی وتی بوتگا۔ ہاں۔ ہاں، من حساب بوتگا۔ ہمیں سورانی لاٹیاں آورتا، مارا داتگی، مارا قسم تی گنجائش داتگی۔ واجہ مام جانا چرچی آورتا، لتی سورا رو، چکر والا ہم، بلد والا ہم، ہم داتگی، میں نیمگا پدا نہ تو میں مردم سوتگا، سولر نی۔ اور کوئی غریب ہو گیا، غریب نہ دیا۔ اچھا، ما تو چارے شی، حالت کا بروے۔ غریب نہ دیا، تو تو امید ہے۔ برکت کے رشتے؟ جی ہو، برکت کے رشتے کی نیست ہے، اللہ سا۔ ہاں۔ انوگیں ٹیم ءَ تئی بلو توکا چہ کار بوگا؟ انی بلو کار بند نے، بارڈر ہچ نی، ہچ نی، مردم جند نی، دکان بھی نی، نہ مردم ہستیں۔ بلو تقریباً مردم آبادی چو بھی بلو جندے مردمان اندازہ؟ باز بھی سر۔ بلائیں بازارے؟ بلائیں بازار بلو۔ بلو۔ تو مزنیں بازار ہم تو سائیڈ میدان ہستاں۔ جیسے ہمیں دشت مردم، دشت مردم آتکاں، اشترے گونتگے، چین چشک مشک برتن، بکو مکو، ایران سام ایک برتگے نا۔ جی ہاں۔ اشتران سرا برتگاں تے۔ ہاں۔ ایران بھی اشتران سرا شتگاں مردم۔ ہمیں باغ ماغ بیتگاں، چی بیتگاں۔ آو، آو، آو۔ شمے کرا تا یعنی ہم بارڈر ہم ایران بلوا چی ایران کواں شہر ہیں اولی سرا کہتے؟ بلوا چی ایران کواں شہر ہیں؟ آئی، آئی۔ پیشن ہیں۔ پیشن ہیں، ہاں۔ اور ردی کا چی ردی بارڈر ہیں۔ جی ہاں۔ اور پیشن ہیں، ایک پہ مند ہیں۔ ہاں، آدمی پیشن ہیں، اچھا۔ آدمی پیشن ہیں وہ۔ ہاں، صحیح۔ پیشن پتا ہمیں جک دورانی ہمیں سر میں۔ گڑا پیشن تو کا شمے وتی جندے مردم کس عزیز ہستا؟ ہستا ہو۔ شما روئے چو ٹائم سرا؟ ما میں زاماتی مارا مودا گوارے مودا ہستے۔ ہاں، شما راہداری کتے روئے؟ ما راہداری سرا نی آؤ۔ ہاں، تو راہداری سرا گرے؟ نی آؤ، مگر ہمیں ادا ما بھی راہداری گرا کھاں، ما بھی راہداری سرا روئیں۔ ہمیں راہداری ہمیں 15 روچے گئے؟ جی ہو، 15 روچے گئے۔ ہاں۔ آن یک روچے مچاں دکھ سسٹم ہے۔ ہاں۔ ہاں، وا راہداری گرا کھاں، پتا ہاں، وہ ایران دات مئے راہداری نہیں، ہاں۔ صحیح۔ آ وتی واسطہ داریں کہ ایران مردم آ راہداری ہمودا گراں۔ ہاں، وہ تو ما شما دا ڈی سی کرے گرے؟ ما ڈی سی کرے کرے، پدا وہ تو میں ضمانت ہے کہ مردم کے دیما۔ آؤ۔ ہمارا گفٹ بال ہو گیا۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ انوگی شما نیمگا اسکول چی ہونا؟ ہائی اسکول چون اسکول ہے؟ پرائمری؟ آئی ہاں۔ گڑا ٹیچر میچر ہستاں وانینگا نا؟ ٹیچر وانینگا ہو، ہائی اسکول ہستاں۔ شما گونڈو مونڈو وانگا نا؟ گونڈو مونڈو وانگا ہو۔ ہاں۔ اسکول پچا ہو، ہائی اسکول ما اسکول آ ہو۔ تو وا وانتا انا؟ ما وانتا دا ہو۔ تو دا ہمودا بلو وانتا؟ ما آ بلو وانتا دا۔ واسطہ ہمودا تمپا۔ تمپا بوتگے؟ پیسہ تمپ بیتا مچا من تے وا۔ ہاں۔ گڑا تئی تمپ یا مند تقریباً چنچو منٹ فاصلہ ہیں؟ من نیم گھنٹہ راہ بھی، من نزاں چچو۔ نیم گھنٹہ ہے؟ اندازہ نیم گھنٹہ راہ ہے اور سے۔ انو روڈ چونا؟ روڈ صحیح ہے، روڈ صحیح، صحیح ہے، من چو آس، آس نیا۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ گڑا تو آسراتی جان سلامتی ہے چونے؟ جی؟ جان سلامتی آسراتی ہستے نیستے، اسپتال، ڈاکٹر؟ اسپتال میں، اسپتال کم ہے۔ کم ہے، ہاں؟ ہاں، اسپتال نہیں، اسپتال یار۔ خدا نخواستہ یک مردم شما بلوے وھدے کہ زیادہ بیمار بی، بی شما ڈائریکٹ تربت کارے؟ تربت کارے ہو۔ اچھا، تربت کارے۔ اور اسپتال چون نہیں، توجہ نہ دے گا۔ ہاں، صحیح، صحیح۔ نہ دے گا چون مارا۔ راستے چون واس نہ۔ ٹھیک، ٹھیک۔ آج من کلا تو تعویذ لکھگا ہے۔ ما کہ ملائیں مردمے مردم چا۔ ہاں، اچھا، اچھا۔ واجہ مدیان با۔ واجہ مدیان واسطے لکھگا ہے؟ واجہ مدیان مارا نیلی۔ ہاں، اچھا، اچھا۔ واجہ مدیان میرا اندر کپتا۔ واجہ مدیان میں گتا۔ شمئے واجہ مدیان دا داشتا کشاورزی کنگا ہے نا؟ پاس انتظام کتگے۔ کٹا کنگا ہے نا؟ کٹا کتا مردم کٹا بیمار بوگا ہوں۔ اے مان لو کٹا سرا گپتے وڑو بیمار ما دگہ فصل بجنا۔ دے فصل بجنا گندے۔ ہاں۔ دے جاؤ، سبزی، سبزی۔ سبزی، سبزی۔ ہاں۔ اس واسطے اے اچھے، ماشاءاللہ، اچھے زمین کٹا، کٹا۔ ہاں۔ کٹا دو مور بوگا ہوں۔ مور بوگا۔ پٹانا دفتراں ہن۔ ہاں نا۔ جو دفتر ٹھیکہ پدا۔ زمین تو چہ دراہ چہ یکیں چیز کشے۔ زمین یکیں نہیں۔ فصل کو بیمار بھی نا۔ آؤ، آؤ، زمین زر نے ما پیسے ما۔ ہاں نا۔ پیسہ پتگا ما۔ سارا یلہ تے نا، سارا چیز ہے۔ اندر زمین ٹھیکہ بکلا۔ انو دام چہ تو ہم یکیں زمین سرا یکی دکے۔ اللہ تو مفتی فصل دے ورکانا۔ من کرا واجہ مدیان نشتا، واجہ حاجی محمد عثمان بلوچ ہیں۔ واجہ محمد اسلم ایں، واقعی مئے مدیان بلوچ ایں، آئی ءِ ضرورت ءُ حاجتی است ایں، اللہ تعالیٰ آئی ءِ مدد ءُ کمک وتی گیبا چہ بکنت۔ پوریں راج مارا چارگان ایں، مسقط ءَ، دبئی ءَ، بحرین ءُ قطر ءُ ایران ءُ افغانستان، ہر جگہ مارا چارگان ایں۔ آ ہر وقت ءَ سلامت ببت، اللہ آئی سرا رحم بکن۔ رحمتانا بریچی۔ شما وتی کلدریا، وتی کش ءُ کر مردمانی کلدریا بکنے، شما اللہ ءِ میار ءُ باوٹے۔